السلام علیکم دوستانو پی سی ایل دا زری کی سات و ٹیم با کوم یووی او دا غا ٹیم کپٹن با سو مو سر پا ویڈی کی حسین و تاسو تبا 2021 پی سی ایل سات وی ٹیم پا برا کی معلومات اوشی ویڈیو لی دلی نمخ کی کتاسو زمونگا یوٹیوب چینل سبسکرائب نی کرنو سبسکرائبی که اس رزو ویڈی تیرب تا دوستانو پی سی ایل دا پارا ٹولو نمخ کی دا غا ٹیمونا جول شوی وو پدی کی کراچی گینگ، پشاور زلمی، لاہور کلندر، ویٹا او اسلام آباد شروع کی ٹوٹل پینزی ٹیمونا وو او دی سرا سرا ملتان سلطان ٹیمی هم شامل کو پی سی ایل کی 2021 پی سی ایل سات وی ٹیم دا پارا پی سی بی کن ٹیم شامل کرا دا زیاد چانسیز ست وی ٹیم کشمیر دے او دی سرا سرا سات وی ٹیم دا پارا چانسیز پارٹا ٹیم هم شتا دی پی سی ایل 2021 کے سات ٹیم کشمیر یا پارٹا وی او دا دی کپٹن با شاہد اپریدی وی او کتا سو دا پی سی ایل 2021 سات وی ٹیم کی لڑیانو پا بارا کی معلومات کوئے نمونگ دا کمنٹ لازمی ہوکے کتا سو دا ویڈیو پا خشیوی نو لائکے ضرور کے او دا نور ویڈیگانو دا پارا زمونگ یوٹیوب چینل در سر سبسکرائب کے